ضلعي مٽياري کان اشرف شاهه جي رپورٽ مطابق ضلعي مٽياري ۾ عام واهپي جي شين جا اگهه مقرر ڪرڻ بابت اهم گڏجاڻي آفيسرن کي سرڪاري ريٽ لسٽ تي عملدرآمد يقيني بنائڻ جي هدايت، ذخيره اندوزي، مصنوعي کوٽ ۽ وڌيڪ اگهه وٺندڙن خلاف ڪارروائي جو فيصلو گڏجاڻي جي صدارت ڊپٽي ڪمشنر مٽياري محمد يوسف شيخ ڪئي جنهن جو مقصد ضلعي ۾ ضروري شين جي قيمتن تي ڪنٽرول ڪرڻ ۽ انهن جي قيمتن تعين ڪرڻ هو. گڏجاڻي مٽياري، هالا ۽ سعيد آباد جي اسسٽنٽ ڪمشنر، لائيو اسٽاڪ کاتي جي deputy director, bureau of supply and prices جي assistant director ۽ consumer protection council Hyderabad جي عملدارن شرڪت ڪئي. ڊپٽي ڪمشنر مٽياري محمد يوسف شيخ چيو ته مناسب قيمتن جو تعين ضروري آهي ته جيئن عوام کي رليف ملي. هن اٽي، کير، گوشت، ڀاڄين ۽ ٻين روزاني ضرورتن جي شين جي اگهن بابت جلد نوٽيفڪيشن جاري ڪرڻ ۽ قيمتون قابو ڪنٽرول ڪنٽرول ڪرڻ لاء سخت اپاء وٺڻ جي هدايت ڪئي. هن واضح ڪيو ته مقرر اگهه کان وڌيڪ قيمت وٺندڙ دڪاندارن ۽ واپارين خلاف بنا فرق جي ڪارروائي ڪئي ويندي، ان حوالي سان ڪنهن به قسم جي رعايت نه ڪئي ويندي.